صابر ڏي آئي مائيء ڀاء ڳجهار ته کڻي ملان سان هيس يارڙي. پوء ملان ڏي آئي، چيائين ملان مان سان پيار ڏو ڪر. هن چيس مان کي وٽو ڪٽيء جو مکڻ جو کاراء، پاء مکڻ جو بسري کاراء ته مان توسان پيار ڪندس. مائيء وري پاء کن مکڻ جو وٺي ڏاڍو ڪٽي ڀوري من ڪري مکڻ ۾ ۽ تڙ ٻڙ ڪري پوتيء ۾ ڍڪي ۽ ملان جي گهر وڃي پئي ملان کي کارائڻ. ملان جو گهر اڃا ڪو پر ڀرو هيو، پنج ڇهه گهر ٽپي اتي هڪڙو ڪتو ويٺو هو، جنهن هن مائيء کي جو ڏٺو ته پويون وڃي چوريء چڪ جو وڌئين ته مائي ٻوٿ ڀر ڪري پئي. وٽو ڪٽيء جو به هارجي ويس. وٽو ڪٽيء جو هارجي ويس ته هن چيو هاڻي مان ڪنهن کي دانهن ڏيان هيء وڃان ٿي ادي صابر ڏي. جي ڳجهار ته ڀڳئين ته وهه واه سگهڙ آ، جي نه ڀڳئين ته انهين جي مرضي. سڌي آئي صابر کي ڏهه 15 نوڪر آيا دڪان تي بوٽن جو ڪم ڪندا ته پاڻ موڙي تي ويٺو هوندو هو. پوء صابر کي چيائين ادا صابر مان تو ڏي ڳجهار ته کڻي آئي آهيان. هن چيس ادي هاڻي ڳجهار ته ته ڏي مان ڀڃان تون وڃين ڳجهار ته ڏيون وهه واه ڪير ڪندو. هاڻي هن منهنجي موڙي تي ويهه مان هيٺ ٿو ويهان ۽ تون مون کي ڳجهار ته ڏي. مائيء چيس ته ڪٽيون ٿي ڪٽي، پيٽ مڪڻ سان ڪٽي. چيس ادي ڀلا ٻڌ. چيس سنهيء سوئيء سئو ڪڍيائين، ڪوڏيء مٿئون ڪٽي، متان تينائون پئي ڪٽي. چي اڃا ڪٽيون ٿي ڪٽي، پيٽ مڪڻ سان ڪٽي. ڪي ڪي واڻيا ٿيندا آهن سڃا ته پوء ڪاڳر سنڀاليندا آهن، متان توڏي سئو ڪڍيو هجئون، تڏهن ٿي پيٽ مڪڻ سان ڪٽين. چيائين ڪٽيون ٿي ڪٽي، پيٽ مڪڻ سان ڪٽي. چيائين ٻج پرائي ٻنيء ۾، شال وڌو شٽي. هاڙ ٻيسلو سائو ٿئي، ڦولار جي ڦٽي. متان تينائون پئي ڪٽي. چيائين اڃا ڪٽيون ٿي ڪٽي، پيٽ مڪڻ سان ڪٽي. چيائين نار پرائي وهانء تي، نار پرائي وهانء تي. ڪي زائفان پرائي وهانء تي وڏيون تاڙيون وڄائينديون ٿي. نار پرائي وهانء تي، ٻپڙ ويٺي ٻٽي. متان تينائون پئي ڪٽي. چيائين اڃا ڪٽيون ٿي ڪٽي، پيٽ مڪڻ سان ڪٽي. چي ڪٽيء وٽو ڪش ۾، ڪاري ڪتي سٽي متان تينان پئي ڪٽي، چي واه واه ڪجانء. پيرن تي مائي ڪري پيس، ابا انعام ڏنس صابر موچيء ته مائي واه جي ڳجهارت کڻي آئين، چي ادا تو تي به سلام آ جو تو ايڏي ڳولي ۽ ڀڳي آ.